السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کرتا ہوں اللہ پاک کی ذات سے آپ لوگ خیر خیریت اور عافیت کے ساتھ ہوں گے۔ میں آپ کے لیے نیو بیان لے کر حاضر ہوا ہوں۔ حضرت علامہ مولانا قاسم اویسی صاحب آف بہاولپور شریف والے، اور اس ویڈیو کو آپ نے دل کی گہرائیوں سے سننا ہے اور آگے شیئر کرنا ہے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم کا فرمان عالی شان ہے، اچھی بات کو پھیلانا صدقہ جاریہ ہے۔ اللہ پاک تمام لوگوں کو خوش رکھے اور ہو سکے ہمارے چینل کو سبسکرائب کریں، لائک کمنٹ کرنا مت بھولیں۔ جزاک اللہ خیر و احسن الجزا۔ مجمع کافی ہے تے کلمے دی آواز تھوڑی آ رہی ہے، اچی آواز نال پڑھ لو بھائی۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ الحمد للہ رب العالمین، والصلاۃ والسلام علی سید المرسلین وعلی آلہ الطیبین واصحابہ الطاہرین۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ولو انہم اذ ظلموا انفسہم جاءوک۔ اما بعد، ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ ایمان والے، اچی آواز نال درود پاک پڑھو بھائی۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد نبی التہامی وعلی آلہ واصحابہ اجمعین۔ ایک دن جبریل سے، ایک دن جبریل سے کہنے لگے شاہ امم، تم نے تو جہاں دیکھا تو بتلاؤ کیسے ہیں ہم؟ جبریل یہ سن کر کہنے لگا، اے شاہ مجھے حق کی قسم، اے شاہ مجھے حق کی قسم، آفاقہ گردیدہ‌ام، مہر بتاں ورزیدہ‌ام، بسیار خوباں دیدہ‌ام، تیرے جیہا کوئی نہیں، تیرے جیہا کوئی نہیں، تیرے جیہا کوئی نہیں۔ میرے نبی، سوہݨے نبی، تیرے جیہا کوئی نہیں۔ توں وی کہہ ݙے یار، مولا دی قسم، ساݙے نبی سوا کوئی نبی کوئی۔ اے شاہ مجھے حق کی قسم، آفاقہا گردیدہ ام، مہر بتاں ورزیدہ ام، بسیار خوباں دیدہ ام، تیرے جیہا کوئی نہیں، تیرے جیہا کوئی نہیں، میرے نبی، پیارے نبی، تیرے جیہا کوئی نہیں، تیرے جیہا کوئی نہیں۔ خود رب العلا کولوں ٻیٹھا، آکھے ٻیٹھا، تیرے جیہا کوئی نہیں، تیرے جیہا کوئی نہیں، تیرے جیہا کوئی نہیں، تیرے جیہا کوئی نہیں، تیرے جیہا کوئی نہیں۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ تیرے جیہا کوئی نہیں، تیرے جیہا کوئی نہیں، تیرے جیہا۔ آکھے حلیمہ سعدیہ جھولا جھلا، تیرے جیہا کوئی نہیں، تیرے جیہا کوئی نہیں، وے تیرے جیہا سوہݨیا، تیرے جیہا کوئی نہیں۔ مکھ چند بدر شاشانی ہے، متھے چمکی لاٹ نورانی ہے، کالی زلف تے اکھ مستانی ہے، مخمور اکھیں ہن مد بھریاں، تیرے جیہا کوئی، تیرے جیہا کوئی نہیں، تیرے جیہا کوئی نہیں۔ خوش نصیب بھائیو، جماعت اہل سنت کا یہ عظیم اجتماع، عظیم جلسہ، ترائے روزہ عاشقان مصطفیٰ کسے دے دل رنجاوݨ واسطے نہیں منایا، اپݨے محبوب دے ذکر واسطے منایا۔ اپݨے آقا دا ذکر کرنا، اپݨے محبوب دا ذکر کرنا، یہ بہت بڑی بات ہے۔ اے ہر کہیں دے وس دی ڳالھ نہیں کہ ہر کوئی آقا دا ذکر کرے یا محبوب دی نعت پڑھے۔ نصیباں والے لوک ہوندن جیڑھے حضور دی نعت پڑھدن، جیڑھے محبوب دی محفلاں منیندن، جیڑھے محفلاں وچ آندن، جنہاں دا دل ٹھنڈا تھیندے، او دیوانے لوک ہوندن، پروانے لوک ہوندن۔ تو ایمان والے، رب العالمین ارشاد فرمائے اپݨی پیاری کتاب دے اندر کہ جݙاں تساں اپݨے نفسیں تے ظلم کر ٻہو، ول کیا کرو؟ فرمایا، جاءوک، او ݙیکھو میرے پیارے مصطفیٰ دا دربار کھلیا ہویا۔ رسول اللہ دے دربار آ جاؤ۔ میرے نبی پاک دے دربار اچ آوݨا تہاݙا کم، گناہ معاف کرنا میرا کم۔ تو میرے پیارے عزیزو، بسم اللہ، میرے پیارے عزیزو، معلوم ہویا کہ اللہ نے اساکوں نبی پاک دے دروازے دی دعوت ݙتی ہے۔ اگر اپݨے نفسیں تے ظلم کر ٻہو، گناہ کر ٻہو، تاں وت کیا کرو؟ رسول دے دروازے تے۔ آؤ چلدے ہیں، کوئی ڳیا ہی ہے، کہیں دے گناہ معاف تھئے وی ہن۔ قبلہ، ہک صحابی ہے جیڑھا روزہ تروڑ کے، تے روزہ کیندا ہے؟ اللہ دا۔ ٻولو، روزہ کیندا؟ اللہ دا۔ ہݨ جرم جیندا کریجے، معافی اوندے کنے گھنیجے نا۔ مثلاً تسبیح تاں میں صابری صاحب دی چا گھناں تے وت معافی گھنݨ واسطے قبلہ محترم تہاݙے صدر صاحب کنے میں ونڄاں تاں کوئی آکھ ݙیسی، یار تسبیح انہاں دی، معافی انہیں کنوں گھنیا، اوݙے کیوں ڳئے؟ آکھ سڳدا ہے نا؟ تے میں آکھ ݙیواں کہ یار اوہو جرم والا پہلے آکھی ٻیٹھے، جیڑھا کوئی میݙا نقصان کر ٻہو یا کجھ ڳالھ کر ٻہو تاں وت صدر صاحب دے انہاں دے دروازے تے ونڄو، آکھو روزہ تروڑ کے آیا ہے تے وت مجرم کیندا؟ اللہ دا۔ تے مسیتے نی ڳیا، کعبے نی ڳیا، تے ڳیا کتھے؟ مصطفیٰ دے دروازے تے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ میرے پیارے، میرے دوستو، آؤ۔ الحمدللہ، اے تسی نعرہ لایا تے بجلی آ ڳئی۔ ویکھ لیا نا؟ جے تساں کٹھا نعرہ لاؤ چا تاں کجھ ٻیا ہی آوے۔ تو میرے پیارے، میرے دوستو، دربار رسالت دے اندر او مجرم پہنچیا، روزے تروڑݨ والا۔ جا کے عرض کردا ہے، یا رسول اللہ، میں روزہ تروڑ کے آیا۔ توجہ ہے جناب، ذرا خوش ہو کے سݨو، میرا موضوع ہے اڄ عشق رسول، عشق رسول، محبت رسول۔ مولا دی قسم ہے، اگر محبت رسول ہے تو سب کجھ قبول ہے۔ کݙاہیں اڳے ہی بجلی کوں ہتھ لے کے اڄ پئی سختی ݙیندی۔ پیارے، کوئی سیاݨا بندہ ہووے جیڑھا بجلی دا کم ڄاݨدا ہووے۔ میرے دوستو، آؤ، سرکار فرمایا، کیویں آیا ہے؟ آہدے، یا رسول اللہ، میں روزہ تروڑ کے آیا۔ آپ فرمیندن، پھر کیوں آیا ہے؟ آہدے، سوہݨیا، اللہ کنوں میکوں معافی گھنا ݙے۔ آپ فرمیندن، 60 روزہ رکھ لے۔ آہدے، کملی والیا، جے 60 روزہ رکھدا، ہک کیوں تروڑاں ہا؟ میرے کنے طاقت کائے نہیں۔ آپ فرمیندن، 60 مسکین کوں روٹی کھوا۔ آہدے، محبوبا، اے وی نم کر سڳدا۔ فرمیندن، چلو ٻانہا آزاد کر۔ آہدے، یا رسول اللہ، میں خود غریب ہاں، میں نہیں کر سڳدا۔ آپ فرمیندن، یار، نہ توں روزہ رکھ سڳدا ہے، نہ توں جناب والا 60 مسکین کوں روٹی کھوا سڳدا ہے، نہ ٻانہا آزاد کر سڳدا ہے، تے ول آیا کیوں ہے؟ شرطاں تاں اے ترائے ہن۔ کملی والے نے فرمایا، شرط ایہا کجھ ہے۔ ہݨ توجہ ہے۔ او غلام آکھݨ لڳے، یا رسول اللہ، میں ہتھ ٻنھ کے عرض کرداں، حضور ناراض نہ تھیون، جے میرے کنے 60 مسکین دی روٹی ہووے ہا تاں میں اتھے گھر نہ دیگاں چا پکاواں ہا۔ میں اتھے گھر نہ دیگاں چا پکاواں ہا۔ جے میں روزہ رکھ سڳدا ہوندا تاں میں ضروری ہے جو اے اپݨا راز وی ݙیواں ہا؟ سوہݨیا، تیݙے دروازے تے رو کے ہی آواں ہا۔ سوہݨیا، آیا تاں ہیں خاطر ہاں، نہ میݙے کنے روٹی دی طاقت ہے، نہ ٻانہا ݙے سڳدا۔ میں تاں بکھا کنگال ہاں، تیݙے دروازے تے پہنچ ڳیا، ہݨ توں ڄاݨ تے تیرا رب ڄاݨے۔ قبلہ، میرے رسول نے فرمایا، یار، اے شرط ہک تے منݨی پوسی۔ آہدے، کملی والیا، میں آپے نہیں آیا۔ جݙاں میں روندا ٻیٹھا ہاں، روزہ تروڑ کے اللہ دا عرش ہل ڳئے۔ اللہ فرمیندے، میݙے پیارے رسول دے غلاما، رو نہ، آ تیݙی خاطر توں روندا ٻیٹھیں، ساری نبی دی امت تے فیض کرینداں۔ سوہݨا کیڑھا فرمایا، ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك۔ اے میرے رسول دے غلام، جا میرے محبوب دے دروازے تے، آہدے، کملی والیا، میں آپے نہیں آیا، مینوں بھیڄݨ والے بھیڄئی۔ ہݨ نہ میں تیرا دروازہ چھڈدا، نہ تے جناب والا میں روزہ رکھدا، میں تے بیٹھ ڳیا، میرے پلے کجھ نہیں۔ سرکار نے اے نہیں فرمایا جو اخرج، نکل جا، فرمایا نے اجلس، ٻہہ ونڄ میں محمد دے دربار دے اندر۔ قبلہ تھوڑی دیر ہوئی ہے، رسول پاک دی خدمت دے اندر چند کھجوراں پنڈوں پیش ہوئیاں۔ سرکار فرمایا، او کون ہے جیڑھا روزہ توڑ کے آیا ہے؟ آہدے، کملی والیا، میں مجرم ہاں۔ فرمائے نے، تعال یا صحابی، میرے قریب آ صحابی۔ ہائے ہائے۔ یار، او کیݙے بختیں والا ہے جینوں رسول بلاوے کہ میرے قریب آ جا۔ میرے پیارے، او صحابی نیڑے آیا۔ سرکار فرمایا، اے کھجوراں لے جا، مدینے وچ ونڈا، تیݙا روزہ ڄاݨے، زہرا دا بابا ڄاݨے۔ قبلہ او کھجوراں لے کے مدینے دیا دور کھڑ ڳیا۔ قبلہ جس ویلے کھجوراں سوہݨیاں سوہݨیاں ݙٹھیاں تے ٻچے بکھے یاد آئے، روݨ لڳ پیا۔ سرکار فرمایا، روندا کیوں ہے؟ آہدے، کملی والیا، اے تے فرماؤ، اے ݙیوݨیاں کیکوں ہن؟ فرمایا، مدینے دے غربا کوں، مسکینیں کوں، یتیمیں کوں۔ آہدے، کملی والیا، میں سارے مدینے وچ دید مار کے ݙٹھا ہے، جتی میں غریب ہاں، اتی کوئی غریب کوئے نوی۔ سوہݨیا، میں ݙاڈھا مسکین ہاں، میݙے کل دے ٻال بکھے ٻیٹھن۔ سرکار فرمایا، جا صحابیا، آپ کھا، اپݨے ٻالاں واسطے لے جا، روزہ ڄاݨے، حسنین دا نانا ڄاݨے۔ روزہ ڄاݨے، حسنین دا نانا ڄاݨے۔ میرے پیارے آؤ، ہک واقعہ ہور وی سݨ لو۔ سرکار دا صحابی ہے، جیندا ناں دحیہ کلبی ہے۔ سالم دھرتی تے قدم نہیں رکھدا، ٹردا آندا ہے۔ سرکار فرمایا، تعال، تعال یا صحابی، میرے کول آ جا۔ کول آئے۔ سرکار فرمایا، پیراں تے کوئی ورم ای نہیں جو سالم قدم نہیں رکھدا؟ آہدے، کملی والیا، میرے پیر وی درست ہن، زخمی وی کوئی نہیں، مگر اللہ دی پیشی کنوں ݙریا وداں، متاں میرے پیر تلے کوئی کیڑی مکوڑا آ کے مر جائے، اللہ پچھے میں کیڑھے جواب ݙیساں؟ توجہ ہے جناب؟ اے واقعہ سݨ لے جو میرے رسول دے دروازے تے جݙاں پہنچن، ول کون بݨ ڳئے؟ سرکار فرمایا، اچھا صحابیا، اڄ تے انج پیا کردا ہیں، پر او ڳل تے سݨاویں ہا، جݙاں اپݨی دھی نوں ماریا ہاوی۔ آہدے، محبوب خداوا، میرے کنے او نہ سݨ، میرا جگر برداشت نہیں کردا۔ سوہݨیا، میں بڑا ظلم کیتا۔ سرکار فرمایا، سݨا تے سہی۔ آہدے، کملی والیا، جݙاں میں اسلام دی دولت قبول نہ کیتی ہئی۔ سوہݨیا، ساݙا رواج ہا، ڄمدیاں دھیاں کوہ چھڑیندے ہاسے۔ محبوبا، جس ویلے میں سوداگری واسطے ٻاہر ونڄݨ پیا، میری گھر والی حاملہ ہئی، میں گھر دے اندر آکھ کے ڳیا، جے دھی ڄمے کوہ چھوڑیں، پتر ڄمے پالیں۔ قبلہ، میں جو 5 سال دے بعد ولیاں۔ میں جو گھر آیا، آ کے کونڈا کھٹکایا، اندروں آواز، اے کون؟ میں کہ گھر دا مالک ہاں۔ قبلہ آکھو، جیں ویلے میں اندر آیا، 5 سال دی ٻچی میرے ویہڑے وچ ڈھلکدی ودی ہے۔ میں پچھے اپݨی گھر والی کنوں، اے کون ہے؟ او آہدی، جیویں اے تیری دھی ہے۔ میں کہ ظالم، ماریا کیوں نوی؟ او رو کے آہدی، جیویں ماواں دے دل بڑے نازک ہوندے نی۔ میں نہیں ماریا جو ماں دا دل بڑا نازک ہوندا ای۔ آکھو، ماواں دے دل، اچی آواز نال کہہ دو، ماواں دے دل، ول نازک دل ݙکھائے نہ کر، نازک دل توڑے نہ کر۔ آکھے تے اس ڳل نوں میں اتھے رکھ کے ہک واقعہ سݨاوݨ لڳاں نازک دلاں دا۔ بھاویں جݙا کوئی حاجی ہووے، غازی ہووے، واعظ ہووے، عالم ہووے، مبلغ ہووے، نعت خوان ہووے، چوہدری ہووے، پیر ہووے، جے ماں ناراض ہے تے پھر کون بݨ ویندا؟ میرے بھائیو، میرے عزیزو، آؤ، اے فقیر اویسی نہیں لکھیا، رحمانی صاحب نہیں لکھیا، جناب والا صابری صاحب نہیں لکھیا۔ اللہ دی قسم ہے، آ تینوں سݨاواں۔ آکھو واقعہ کئیں لکھے؟ جیڑھا معین الدین اجمیری 90 لکھ دا پیر ہے۔ قبلہ 90 لکھ دا پیر حضرت معین الدین اجمیری فرمیندا ہے، فرمیندے، میں جو بیت اللہ دا طواف پیا کرینا، لبیک دے نعرے ودا مرینا، ہک جوان ہے جیڑھا کعبے دا غلاف پکڑی کھڑے تے آہدے، لبیک اللہم لبیک۔ مگر کعبے وچوں آواز آندی ہے، ہٹ ونڄ وے نالائق، میرے بوہے تے ول نہ آویں، تیں کنوں میں خدا رس ڳیا۔ معین الدین پاک فرمیندن، میں ہک سال ڳیا تے ایہا ڳل ہے، ٻئے سال ڳیا ایویں، تریجھے سال ڳیا، حتیٰ کہ ستویں سال جو ڳیا، آکھو او جوان روندا کھڑا ہے، اندروں آواز آندی ہے، ہٹ ونڄ، میرا دروازہ چھوڑ ݙے۔ صابری صاحب قبلہ 90 لکھ دا پیر لکھدا ہے جو میں اوہدے کنے جا کے پچھیا، یار کیڑھا جرم کیتا ای جو خدا دے دروازے تے معافی نہ وی ملدی؟ رو کے آہدے، یار، او سوہݨے منہ والا، رب دی سونہہ والا، میں اپݨی ٻڈھڑی ماں نوں رسائی ودائی۔ معین الدین دے نیر آ ڳن۔ فرمایا، ظالما، جا پہلے اپݨی ماں نوں منا، پچھے خدا منا۔ جب تک تیری ماں تینوں معاف نہیں کرے گی، خدا تینوں معاف نہیں کرے گا۔ میرے پیارے عزیزو، رو کے آہدے، سوہݨیا، نہ خدا منیدا ہے، نہ ماں منیدی ہے۔ جے میرے حال پچھے نی، میرے نال ٹر پئے، میری ماں میرے نال منا ݙے۔ قبلہ جئیں ویلے معین الدین پاک نال آئے، 90 لکھ دا پیر آیا، اوں جوان کنڈی کھٹکائی ہے، اندروں آواز آئی، کون؟ آہدے، اماں، میں تیرا فلانا پتر آیا کھڑا۔ ماں دی فریاد نکل ڳئی ہے، آہدے، ظالما، ول تے مارݨ آیا، ول تے مینوں ستاوݨ وی آیا۔ اڄاں زخم اوویں ساوے کھڑن۔ او ایمان والے، آکھو معین الدین دے نیر آ ڳن۔ فرمائے نے، ظالما، ایجھا کیا جرم کیتے جو ماں 7 سال ہو ڳئے نی، اڄݨ درد نی وی بھلی۔ آہدے، اماں، مہربانی کر، تیرے دروازے تے میں سید مہمان ہاں۔ قبلہ جئیں ویلے سید دا نام سݨدی ہے، مائی بوہے تے آئی ہے، سرکار کیویں لنگھ آئے ہو؟ آ فرمائے نے، مائی، ایدے نال ناراض یا راضی؟ آہدی، سوہݨیا، ݙاڈھی رنج آں، بڑی ناراض آں۔ فرما، معاف کر ݙے۔ آہدی، سیدا، جو مناویں منیساں، پر ایکوں معاف کوئی نہ کریساں۔ اے بڑا نالائق ہے، بڑا مجرم ہے۔ فرما، ݙس کیڑھا جرم کیتا ہے؟ آہدے، قبلہ، اے شرابی ہے، بے ایمان ہے۔ اے ماہ رمضان دے جناب والا مہینے دے اندر شراب دی بوتل لے کے آیا۔ میں ایکوں آکھے، وے پترا، حیا کر، ݙینہہ شراب نہ پی، محمد رس ویسا۔ میکوں آہدے، اماں روٹی پکا ݙے۔ میں آکھے، ظالما، تیں تے نبی دے روضے دا حیا نہیں کیتا، میں تے زہرا دی چادر دی لڄ رکھی ٻیٹھی ہاں۔ سوہݨیا، اے میرے کول آیا ہے، آہدے، اماں روٹی پکاوݨی پوسے۔ میں آکھے، پترا، نبی رس ویسی، میں نہیں پکیندی ݙینہہ دی روٹی۔ آکھݨ لڳا، اماں، حال سݨ لے۔ میں آکھے، بالکل۔ چا کے ٻلدے تنور دے اندر ٻل سٹ ݙتا۔ جناب والا، ایݙوں میکوں پکڑے، میݙے والاں وچ ہتھ پاتے۔ آہدے، اماں، روٹی پکینی یا جند ݙینی؟ میں آکھے، پترا، جند ݙیوݨ سوکھا، نبی رساوݨ اوکھا۔ میرے سوہݨیا محبوبا، اے ظالم مینوں گھلیندا ڳیا، جناب والا ٻلدے تنور اچ جا کے سٹیا۔ اے ݙیکھو اڄاں زخم اوویں ساون، میرے وال وی جل ڳئے ہن۔ معین الدین دے نیر آ ڳن۔ فرمائے نے، ظالما، بڑا جرم کیتا ای، ہݨ توں ڄاݨ تے خدا ڄاݨے۔ جس ویلے سید ٹرن ڳئے، او ٻڈھڑی ماں رو کے آہدی، سیدا، میرے بوہے توں خالی نہ جا۔ سیدا، تینوں کیویں خالی ولاواں؟ آ مینوں معاف کر دیا۔ قبلہ آکھو، ماں دا معاف لاوݨا۔ آواز لامکان توں آئی اے، معین الدین، ایکوں آکھ ݙے، ہݨ میرے در تے آوے بھاویں نہ آوے، ایندے سارے حج قبول ہن۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ او ایمان والے، رب دا قرآن آہدے، وبالوالدین احسانا۔ اللہ دا قرآن فرمیندے، والدین نال احسان کرائے۔ او ایمان والے، نازک دل ݙکھائے نہ کرو، والدین کوں نہ رنجاؤ۔ اللہ دی قسم، نمازاں رل ویسن، عبادتاں رل ویسن، جے ٻڈھڑی ماں دا ٹھڈا ساہ نکل ڳیا۔ میاں توں میں کون ہے؟ رسول دا صحابی ہے، جیندا ناں علقمہ ہے۔ قبلہ سکرات لڳی پئی اے۔ ایݙوں جناب والا 8 ݙینہہ ہو ڳئن، ساہ نی نکلدا، کلمہ نی جاری تھیندا۔ سرکار دے غلام ہن، آقا ہووے تہاݙا غلام، نہ جناب والا سکرات چھڑیندی اے، نہ جند نکلدی اے، نہ کلمہ جاری تھیندن۔ آپ فرمانے، یار جاؤ پچھو، اوندے جناب والا محلے چوں اوندی ماں تے جیندی کوئے نہیں۔ ہائے ہائے۔ اوندا والد تے زندہ کائے نہیں۔ سرکار، اوندی والدہ زندہ ہے۔ آپ فرمایا، جاؤ اس مائی نوں کہہ دو کہ توں آندی میرے دروازے تے یا میں چل کے آواں تیرے دروازے تے؟ ہائے ہائے۔ جس ویلے اس ٻڈھڑی مائی نوں سنیہڑا ملیا سرکار دا، مائی رو کے آہدی اے، یا رسول اللہ، میں کون تھیندی ہاں جو تہاکوں دروازے تے سݙاواں؟ میں خود چل کے آندی ہاں۔ مائی سوٹی دے سہارے تے چل کے آئی۔ سرکار نے فرمایا، اماں، اے علقمہ تیرا کی لڳدا؟ سرکار، اے میرا پتر ہے۔ آپ فرمایا، راضی ہیں یا ناراض ہیں؟ سوہݨیا، میں ݙاڈھی ناراض ہاں۔ سرکار فرمایا، مائی، اینوں معاف کر ݙے۔ سوہݨیا، میں معاف نہیں کردی۔ انہیں اپݨی گھر والی دے آکھݨ تے میکوں ماریا ہئی، میں اس دے اتے ݙاڈھی ناراض ہاں۔ سرکار نے فرمایا، تے وت لکڑی کٹھیاں کرو۔ لکڑی نوں بھا لڳ ڳئی ہے۔ سرکار فرمایا، جاؤ اس نوں چاؤ، ٹنگو ٹولی کر کے اس ٻلدی اڳ اچ جلا ݙیو۔ جس ویلے چا کے آئے نا تے بھا دے نیڑے ڳئے نا تے ماں ݙٹھی۔ ہائے ہائے۔ دوست، ماں ݙاڈھی کریم، ابا ݙاڈھا کریم۔ قبلہ، اس مائی دی جس ویلے نگاہ پئی ہے جو میرے پتر نوں بھا دے اندر جلیندن، قبلہ، جس ویلے نیڑے بھا دے ڳئن، ماں دی مامتا نوں جوش آیا ہے۔ قبلہ، تڑپ کے زمین توں اٹھی ہے، آہدی، یا رسول اللہ، اے کے پیا کروینا ہے؟ فرمایا، بی بی، جئیں تے ماں ناراض ہے، اوں تے خدا ناراض ہے۔ جئیں تے خدا ناراض ہے، اوں تے مصطفیٰ ناراض ہے، اوندا انجام ایہو ہے۔ قبلہ، مائی تڑپ کے اٹھی ہے، آہدی، یا رسول اللہ، میرے جگر دے ٹکڑے نوں میرے اکھیں دے سامݨے پیا جلینا ہے۔ یا رسول اللہ، مہربانی کر ماہیا، اللہ واسطے میں وی معاف کر دیا۔ سوہݨیا، توں وی معاف کر ݙے، میرے اکھیں دے سامݨے نہ جلا۔ آکھو ماں دا لاوݨا، آواز پئی آندی ہے۔ اے جناب والا، آواز آئی ہے جو علقمہ پڑھدا پئے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ او ایمان والیو، آؤ۔ مائی آہدی، سوہݨیا، ماواں دے دل نازک ہوندن۔ ڳل یاد ہے نا بھائی؟ سوہݨیا، میں نہیں ماریا، توں ڄاݨ، تیری لڑکی ڄاݨ۔ ایمان والیو، جس وقت آکھو سویل ہوئی ہے، او صحابی سݨویندا کھڑا ہے، آہدے، یا رسول اللہ، میں تیاری کیتی ہے، میں اپݨی گھر والی نوں آکھیا ہے، اینوں سوہݨے کپڑے پوا گھن، ایندے نال آخری ملاقات کر گھن۔ قبلہ، میݙی گھر والی جیں ویلے سوہݨے کپڑے وی پویندی ہئی، زیور وی پویندی ہئی، لک لک کے منہ چمدی ودی ہئی۔ میری بیٹی آہدی، اماں، اے سوہݨے کپڑے پویندی، معلوم ہوندے اڄ عید دا ݙینہہ ہے، مگر روندی کیوں ہئیں؟ اڄ بیٹی عید دا ݙینہہ نہیں، تیرا میرا آخری ݙینہہ ہے، ول قسمت ہوسی ملسوں۔ قبلہ، جیں ویلے میں اپݨی لڑکی کوں انڳل پکڑائی ہے تے ٹریاں، میری معصوم ٻچی آکھݨ لڳی، بابا، کیڑھے پاسے لئی چلنا ہے؟ میں آکھیا، بیٹا، یار دی دعوت ہے۔ معصوم زبان نال آہدی ہے، بابا، اڄ گھر رہیاں، تیرے میلے کپڑے دھوواں ہا۔ اڄ تے تینوں سیویاں چاڑھ کھواواں ہا۔ سرکار، او میرے ہتھاں نوں بوسے ݙیندی ہے۔ حضور دے نیر آ ڳئے یار۔ او اپݨی معصوم زبان نال مٹھیاں مٹھیاں ڳلاں کرے، اڄݨ ای تینوں رحم نہ آیا؟ میرا محبوب، میں گمراہی اچ جو ہم، میکوں رحم کیویں آیا؟ سرکار فرمایا، ول کے کیتو؟ آہدے، محبوبا، جس ویلے میں جنگل بیابان وچ ڳیا، سنڄ دے اندر جا کے پلنا، اس معصوم کوں بٹھا ݙتا۔ میں سوچیا، ایہدے ہݨ کوئی فریاد نہیں سݨ سڳدا، میرے ظلم دے پنجے چوں کوئی نہیں چھڑوا سڳدا۔ قبلہ، میں جو بٹھا کے بیٹی نوں کھڈا مارݨ شروع کیتا، میری دھی آ کے بھڄ بھڄ کے کہی لے لیندی ہئی، کسی پکڑ لیندی ہئی۔ آہدی، بابا، توں نہ کھڈے مار، میکوں ݙے، متاں تیکوں چھالے پئے ونڄن۔ بابا، میں تیرا پتر ہوواں، تیری دھی نہ ہوواں۔ بابا، تیکوں میں کھڈے مار ݙیواں۔ ایمان والے آکھو، جیں ویلے رسول پاک فرمایا ول، آہدے، محبوبا، جیڑھی گرد و غبار کھڈے چوں اٹھدی ہئی، میݙے منہ تے پوندی ہئی، میری دھی اپݨا بوچھݨ سر توں لہیندی ہئی، میرا منہ صاف کریندی ہئی۔ قبلہ، حضور دے نیر ہن، فرمایا، یار، او تیرے منہ تے مٹی برداشت نہ جس ویلے کھڈا تیار ہو ڳئے، میں ظلم دیاں اکھاں ݙٹھیاں دھی دو، میری دھی اودری ہو ڳئی ہے۔ میں ولا کے کھڈے دے اندر جو سٹیا ہے، میری دھی آہدے، بابا، لاوارثی آں، مینوں نہ مار، میرا کوئی نہیں وی، رے بھرا وی آ، میرے چاچے مامے کوئی نہیں۔ سرکار، مینوں رحم نہ آیا۔ فرمایا ول؟ آہدے، قبلہ، میں جو ایویں کہی چاتی ہے، آہدے، بابا، اللہ دا عرش ہل ویشا۔ بابا، دھیئیں دے وݙے حق ہوندے نی، بابا، ظلم نہ کریں آ۔ سرکار، مینوں رحم نہ آیا۔ فرمایا، ول کے کیتو؟ آہدے، قبلہ، جیں ویلے میں ایویں جو کہی الاری ہے، میݙی دھی آہدے، بابا، چلو ہکے وار نال تے نہ مار، میکوں پیریں کنوں ٹکݨ شروع کر، جے توڑی جیندی رہ ونڄاں، تیرا منہ تے ݙیہدی رہ ونڄاں۔ ہو سرکار، جس وقت میں مٹی ولیندا رہ ڳیوم، او کوکدی رہ ڳئی۔ محبوبا، جݙاں ڳل توڑی مٹی آئی ہے، آہدے، ظالم بابا، اتنا ظلم تیکوں ٹھاندا نہ ہئی، پر اتنا منت تے لائی ول، اے میرے ہتھ دیاں کنگݨیاں لہائی ول، میرے سر دی چنی چئی ول، جا کے میری ماں نوں آکھیں، لے اماں، حوالے رب دے اتے لمبی پئی اے جدائی، رب ملایا آن ملاں گے، نت ہور امید نہ کائی۔ او میرے پیارے عزیزو، میرے دوستو، آؤ، سرکار دا او صحابی عرض کردا ہے، یا رسول اللہ، اڄاں توڑی او مظلوم دیاں فریاداں میکوں نندر چوں آن جڳیندن۔ آقا، میں رات دا اٹھی اٹھی وہناں، میکوں نندر اچ اوہو منظر نظردے، اوہے اس دیاں فریاداں نظردیاں ہن۔ ݙساؤ، میں وی جنتی ہو سڳداں یا کوئی نہ؟ سرکار فرمایا، یار، ظلم دی تے حد نی وی چھوڑی، مگر وعدہ کبریا دا سچا ہے جو ولو انہم اذ ظلموا انفسہم جاؤک۔ محبوب دے دروازے تے پہنچ چکا ہیں، اللہ نے تیرے سارے گناہ معاف کر ݙتے۔ ہݨ عشق رسول دا ہک واقعہ بھی ہور بھی سݨ لو، اچی آواز نال درود پاک پڑھ لو بھائی۔ الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و صحابک یا نبی اللہ۔ میرے پیارے عزیزو، واقعہ لکھے جنید بغدادی۔ فرمیندن کہ عیسائݨ عورت ہے، حضرت عیسیٰ علیہ السلام دا ذکر کردی ہے، مگر اوہدی محبت اچ اتنا گرفتار ہے کہ ہر ویلے عیسیٰ علیہ السلام دا ذکر کردی ہے۔ نبی پاک دے غلام، توں وی اپݨے محبوب دی محبت اچ اتنا گرفتار تھی ونڄ، اتنا محبت دے اندر آ ونڄ کہ قدم قدم دے اتے توں وی اپݨے محبوب نوں یاد کر لے۔ ہاں، دل میں ہو یاد تیری، گوشۂ تنہائی ہو، پھر تو خلوت میں عجب انجمن آرائی ہو۔ میرے پیارے عزیزو، کئی سال یاد کردی ہے، ذکر کردی ہے اپݨے پیارے نبی دا۔ اڄ ستی ہوئی ہے، سرکار عیسیٰ علیہ السلام نندر دے اندر آ کے زیارت کرائی ہے۔ مائی اٹھی دھیا، جیندا ہر ویلے ذکر کردی، میں عیسیٰ علیہ السلام نبی دا دیدار کر لے۔ قبلہ مائی جیں ویلے قدم چمن، سرکار عیسیٰ علیہ السلام سر تے ہتھ رکھے، فرمائے نے، بیٹا، تیکوں توڑ دا رستہ نہ لائی ونڄاں؟ سرکار لاؤ۔ فرمائے نے، ٻچہ، اڄ دے بعد توں وی اوندا درود پڑھ جیندا میں عیسیٰ نبی وی درود پڑھدا۔ سوہݨا، تساں کیندا پڑھدو؟ فرمائے نے، ٻچہ، توں میرا کلمہ پڑھدی، میں کلمہ محمد دا پڑھدا۔ مائی آہدی، سوہݨیا، او کون ہے؟ فرمایا، بیٹا، پڑھ لے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ آکھو، خواب دے عالم دے اندر جیں ویلے کلمہ پڑھدی ہے، قبلہ عیسیٰ علیہ السلام کلمہ رسول ساݙے جا پڑھا کے ٹر ڳیا۔ آکھو، جیں ویلے نندر دا عالم ہے، نال والے پلنگ تے آکھو عیسائی بادشاہ ستا پئے، اے روم دے بادشاہ دی لڑکی ہے۔ توجہ جناب، کہہ دو اچی آواز نال سبحان اللہ۔ عیسائی بادشاہ جو اٹھی آئے، تھوڑی دیر ہوئی ہے، اٹھا ہے تے ݙیہدا ہے بیٹی خواب دے عالم وچ، نندر دے عالم وچ پڑھدی پئی ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ہائے ہائے۔ قبلہ لحظہ تے آرام کر تے ٻیٹھا رہ ڳیا، حیران ہو کے منہ وچ انگل پا کے کہ یا اللہ، بیٹی میری ہے، گھر عیسائی دا، عورت عیسائݨ ہے، تے کلمہ پڑھدی پئی ہے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے۔ لحظہ تے انہیں آرام کیتا ہے، پر ہݨ برداشت کنوں ٻاہروں آ ڳئے۔ آکھو نا، برداشت کنوں، تے کئی کئی برداشت کنوں میں حضور دا شان سݨ تے کئی کئی برداشت توں ٻاہروں ہی تھی ویندن، آکھو ناقابو ہی تھی ویندن۔ ہݨ اے برداشت کنوں ٻاہروں ہے نا، جتھاں ہݨ الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ پڑھو تے وت ٻیا ہی کجھ نہیں تاں یونین کونسل دھاں پہنچی پئی ہوندی، سئیں ساکوں آرام نہیں کرݨ ݙیندے۔ ہے نا؟ کیوں جناب؟ آکھو، جیندا جیندے نال پیار ہوندے، اوہدا ناں اوکوں پیارا لڳدے، اوہدا ذکر اوہنوں پیارا لڳدے، اوہدا چرچا اوہنوں پیارا لڳدے۔ ٹھیک ہے نا بھائی؟ تے جیندے نال عداوت ہووے۔ ہݨ پارٹیاں ہن اپݨے ملک اچ ݙو، ہک ہے مسلم لیگ تے ٻئی ہے پیپلز پارٹی۔ ہݨ مسلم لیگ آلیں دے دفتر اچ تساں ونڄ تے آکھو تو بے نظیر زندہ باد۔ ٻولو، آکھسو؟ آکھݨ ݙیسن؟ جے کوئی آکھے چا تاں ول خیر نال ولسی۔ جے بے نظیر ہوراں دے دفتر اچ ونڄ تے آکھو چا نواز شریف، جے آکھے چا تاں کوئی خیر نال کائنا ولسی۔ ہیں؟ اے ایویں معلوم کر ڳن، ہر کوئی کوں سڄݨیں دا ناں پیارا لڳدے۔ ہے نا؟ جیڑھے نبی دے عاشق ہن، انہاں دے گھر وچ نعرہ مار یا رسول اللہ دا، تیݙے ڳل پھلیں دے ہار پیسن۔ جیڑھے دشمن ہن، انہاں دے گھر وچ نبی دا ناں گھن ویندا، ݙنڈے سر وچ پئے ویسن۔ معلوم تھیندے جیکوں کہیں نال پیار ہوندے، ناں پیارا لڳدا ہے۔ ہائے ہائے۔ ہاں جی۔ آؤ جناب، عیسائی بادشاہ کنٹرول کنوں قابو تھی ڳئے، برداشت کنوں ڳالھ ہݨ ٻاہر تھی ڳئی ہے جو میری لڑکی ہو کے محمد مصطفیٰ دیاں کلماں پڑھے۔ ستی ہوئی دے والاں وچ ہتھ پا کے ایویں اٹھیندے منہ تے تماچا مارے۔ مئی رو کے آہدے، بابا، بابا ہو کے کیوں پیا مرینا ہے؟ آہدے، ظالم، جے میں بابا ہو کے نہ مارنا ہا، تے تیں وی میرے گھر وچ محمد دا چرچا نہ کرنا۔ آہدے، بابا، کے آکھنا ہے؟ آہدے، رسول دا کلمہ کیوں پڑھینی؟ آہدے، بابا، میکوں نہ آکھ، ول ہوں کوں آکھ جیڑھا پڑھائی ویندے۔ اچی آواز کہہ دے نا، سبحان اللہ۔ بابا، مینوں نہ آکھ، اونوں آکھ جیڑھا پڑھائی ویندا ہے۔ ول زمین تے مار ݙین لائے۔ آہدے، بابا، آخر تیرا مدعا کیا ہے؟ آہدے، ظالم، زبان بند کر۔ آہدے، بابا، زبان اپݨے وس نہیں رہی۔ بابا، خیال کر، خیال کر۔ آہدے، تلوار ݙیکھ، تیرے ٹکڑے ٹکڑے کر ݙیساں۔ آہدے، بابا، موت دیاں دھمکیاں اونکوں ݙیویندن جیندی جند آپݨی ہووے۔ بابا، تینوں موت نظردی اے، مینوں حیات نظردی اے۔ آکھے، او کیویں؟ آہدے، وے بابا، تیری اکھ نہ جو لڳی، تیں نہ جو ݙٹھا۔ وے بابا، تینوں دعوت ݙینی آں، ضد چھوڑ ݙے۔ وے سوہݨیا، توں وی عیسیٰ علیہ السلام دیاں کلماں چھوڑ، مٹھے محمد دیاں کلماں پڑھ۔ ٻئی چاٹ مریندے، آہدے، ظالم، تیرے ٹکڑے ٹکڑے ہو جاسن۔ وقت ای آہدے، بابا، ہیں راہ کنوں میں مول نہ مڑساں۔ او بھاویں تن تھیوے سو ٹکڑے، ہور فرید نہ حاجت مینوں، ہوں ہک دیدار دے بکھڑے۔ میرے پیاریو، میرے دوستو، آکھو ظلم دے اندھار ویندا گھلیندے، مئی جناب والا عشق دے جلوے ویندی ݙکھیندی ہے۔ آؤ جناب، اینوں جناب کمرے دے اندر دھک ݙتا ہے۔ تے سݙو یار کسی مولوی ہوراں نوں جیڑھا ایندے تے کوئی دم درود کرے۔ لوکاں آکھیا، توں تے دم درود دا قائل ہی کائنی، توں تے عیسائی ہیں۔ او بندے دیا پترا، توں تے قائل ہی کائنی وی، تے کیویں؟ اوں آکھیا، اوکھے ویلے اساں ہی من گھندوں۔ ہاں نا؟ اوئے اوکھے ویلے منݨا پے ڳیا ہے نا۔ تے ڳن جناب والا مولوی ہوری نوں لے آئے۔ آ جا مولوی، کوئی دم درود کر۔ اوئے دم درود ہوندے بیماری کوں، عشق کوں۔ عشق دا جلوہ جس ویلے آکھو مولویاں ݙٹھا، اے تے تسبیحاں چا کے اٹھݨ پئے۔ بادشاہ آکھیا، وت ہݨ اٹھو نہ، ٻہو۔ ٻیا پیر پکڑاؤ، ٻیا مولوی پکڑاؤ۔ انہاں دے اپݨے جیڑھے ہن مذہب دے، او سارے سݙی سݙی کے آ ڳئے، مگر کتھوں؟ چلو بھئی، ہݨ حکیم کوئی سݙو، کوئی ڈاکٹر سݙو، شاید ایہدا دماغ خراب تھی ڳیا ہووے۔ ہݨ زنجیریں نال کڑی۔ آئن جناب والا ڈاکٹر حکیم، پڑیاں، کاڑھے، بڑے بڑے جالینوس نسخے۔ اتھائیں فرید ٻول پئے، آہدے لکھ سہس طبیب کماون، سئے پڑیاں جھول پلاون۔ میݙے دل دا بھیت نہ پاون، پووے فرق نہیں ہک تل دا، کوئی محرم راز نہ ملدا۔ کیا حال سݨاواں دل دا، کوئی محرم راز نہ ملدا۔ میرے پیارے جو فرید پاک ٻولے، دل برہم نگر دو تانگے، جتھاں پینڈے سخت اڑانگے، نہ راہ فرید نہ لانگھے۔ ہے پندھ ٻہوں مشکل دا، کوئی محرم راز نہ ملدا۔ میرے پیارے عزیزو، میرے دوستو، آؤ، جس ویلے آکھو تمام دوائیاں، تمام جناب والا شوکے پھوکے ازما چکن، زنجیراں نال کڑی، پاگل پاگل ہلا ݙتے نے۔ بادشاہ دی لڑکی پاگل تھی ڳئی۔ مگر ایمان نال ݙسو، پاگل اوہے ہن یا ایہا ہئی؟ ایمان نال نہ، تساں ایمان نال ݙسو، جیڑھی نبی دا ذکر پئی کریندی ہے، پاگل ایہا ہے یا جیڑھے رکیندن اوہے ہن؟ نہ بھئی نہ، سوچ کے ݙسو، تساں کوٹ سمابے والے ہو، جیڑھی نبی دا ذکر پئی کردی ہے، پاگل ایہا ہے یا پاگل اوہے ہن جیڑھے ݙانگاں چائی کھڑن؟ ہاں؟ او پاگلو، اوئے سوچ لو، اوئے حضور دے ذکر توں نہ روکو۔ تہانوں خبر نہیں، خدا دی قسم ہے، عرشیں فرشیں میرے محبوب دا چرچا۔ بندے نوں تاں روکو تے خالق کوں کون روکے، جیڑھا اوہی ذکر کریندا ٻیٹھا ہے۔ ہر ویلے یار تے درود و سلام ٻیٹھا پڑھدا ہے۔ پتہ تاں تیرا ہوں ویلے لڳسی، جیں ویلے پیش تھیسیں تے اللہ فرمیسی، شاباش او فرشتے، چنڳے چنڳے بھنیو داسے تے پنڄ ݙیو اینکوں، ایں کولوں پچھو جو نبی دے عاشق کوں کیویں توں مشرک سݙیندا ویں؟ اوہو تاں میں وی ہاں۔ ہے نا، اوہو عاشق تاں میں وی ہاں۔ آکھو نا، اوہو عاشق تے اوہو درود سلام تاں میں وی پڑھدا، اوہو تاں خدائی میں وی گھلیندا ہم، اوہو تعریفاں تاں میں وی کردا ہم۔ بندے دیا پترا، توں کیویں سݙدا ہاویں؟ ہاں؟ میرے پیارے، میرے دوستو، آؤ۔ ہݨ جنید بغدادی فرمیندن، میں بیت اللہ دی حاضری واسطے تیار ہو کے ٹریاں، ݙاچی تے سوار ہاں، میرے نال جناب والا غلام ہن، خادم ہن، خلیفہ ہن، مگر ساݙی ݙاچی ویندی جناب والا مکے دو پئی ہئی، اڄاں آدھل سفر ہویا ہے، مگر روم دو مڑ پئی ہے۔ مہاراں پکڑیندن، مہاراں تڑویندی ہے، چک مریندی ہے۔ میں فرمایا، او خلیفے، اینوں کچھ نہ آکھو، اینوں جیݙے ویندی ہے ونڄݨ ݙیو۔ میری ݙاچی دی مہار جیڑھی ہے ڳچی نوں ولیٹ ݙیو، تساں پچھوں آؤ، چلوں کن ویندی ہے۔ آ فرمیندن، دھرکدیں دھرکدیں میری ݙاچی جناب والا روم پنی ہے۔ جس ویلے او پہنچی ہے، میرے پیارے عزیزو، عیسائیں دے ملک دے اندر او چند نوجوان عیسائی ٻیٹھن، ݙاچی ونڄ کے اتھائیں گوݙی لا ݙتی ہے۔ نبی دا غلام لتھا ہے، عیسائی پچھدن، ناں کیا ای؟ فرمائے، میرا ناں جنید ہے۔ کیڑھا جنید؟ فرمائے، بغداد دے رہݨ والا۔ مسئلہ کیا ہے؟ اسلام۔ کیڑھے نبی کوں منیندیں؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ عیسائی نوجواناں دے نیڑے موت چا آئی ہئی جو ساݙے ملک تے ݙاچی آوسی، مرݨا ہے۔ آ مسکرا کے فرمیندن، موت تہاݙے پیو دی ہے یا حیاتی تہاݙے پیو دی ہے؟ ہاں؟ موت تہاݙی ہے یا حیات تہاݙی ہے؟ موت وی میݙے رب دے ہتھ اچ ہے، حیاتی میݙے رب دے ہتھ اچ ہے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ زندہ باد۔ میرے پیارے، میرے دوستو، آؤ، رسول دا شیر کھڑا ہے۔ آکھو نا، رسول دا شیر کھڑا ہے۔ عیسائی نوجوان جے توڑی کجھ وی شوکݨ پھوکݨ پئے نا، آپ فرمائے نا، تساں میری طاقت نہیں وے ڄاݨدے۔ عیسائیو، تساں میرا ہک نعرہ ہی برداشت نہیں کرنا۔ او آکھدن، اچھا ول ڳالھ سݨ، توں نظردا پئیں کوئی صوفی تے مولوی، تے ہݨ توں ݙاچی تے چڑھ تے پھٹ ونڄ۔ بھئی ایدی وجہ؟ آکھݨ لڳے، ساݙے بادشاہ دی لڑکی ہے بیمار، تے اڳے کئی مولوی ڈھکے پئن۔ آکھو نا، جیلے بادشاہ دی چھوہر کوں کجھ تھی ونڄے، پچھے یا مولوی نال رل ویندے یا ڈھکیج ویندے۔ تے بادشاہ دی چھوہر تھی ڳئی ہے بیمار۔ تے انہیں صلواتیاں آلے تے سارے دم درود آلے کٹھے کیتے۔ تے انہاں کنوں کجھ نہیں بݨیا۔ تے توں وی اونویں ݙاڑھی آلا ہیں۔ تے متاں بادشاہ کوں پتہ لڳ ونڄے، اے ݙاڑھی آلیں دی خیر کائنی وے۔ آکھو نا، ہݨ ݙاڑھی آلیں دی خیر۔ تے ہݨ آکھو، کوئی کوئی ݙاڑھی آلے تے پہلے کنجاں ݙے چکے نا، تیݙے۔ آپ فرمائے نا، مائی، بھائی، انہوں کیا ہے؟ سوہݨیا، بیمار ہے، بیماری دا پتہ ہی نہیں۔ آپ فرمائے نے، وت او اوہے ہن، عیسائی ہن جیڑھے ڈھکے پئن، محمدی کوں تاں گھن ڄلو۔ رسول دے غلام نوں لے چلو تے پتہ لڳے۔ قبلہ، ایہا ڳالھ اڄاں تھیندی پئی، وزیر آ ڳئے، کیا ڳالھ ہے؟ سئیں ایویں ہے تے ایویں آہدے۔ اوں آکھیا، چلو بادشاہ کنے لے چلو۔ حضرت جنید کوں بغدادی شہنشاہ کوں بادشاہ کنے گھن ڳئے۔ مصطفیٰ دا شیر ایویں جناب والا عیسائیں دے وچ ایویں پیا ویندے جیویں اللہ دا شیر پیا ویندا۔ بادشاہ جیں ویلے ݙٹھے، عظمت کوں ݙیکھ کے بادشاہ کوں اٹھݨا پئے۔ آکھو نا، اٹھݨا۔ بھاویں کنڈوں پچھوں جو کجھ آکھے نا، آکھو جݙاں سامݨے آندن، اٹھݨا پئے ویندے۔ میرے پیارے، میرے دوستو، آؤ، اے کوئی عام بندہ نہ ہا، اے ولی ہا۔ آکھو نا، اے بلکہ سردار۔ میرے پیارے، میرے دوستو، آؤ، عیسائی بادشاہ آہدے، وے اینوں کیوں لے او؟ سوہݨیا، اینوں لے، علاج کروا اپݨی بیٹی دا۔ بادشاہ ݙیکھ کے کھل پئے، پردیسی، توں کیوں ولے چ آ ڳئے؟ اتھے تے کئی ہن جیڑھے پھاسی چڑھسن، توں ٹر ونڄ۔ آپ کھل پن، بادشاہ، ضروری انہاں کوں پھاسی چڑھواوݨی یا تیݙی لڑکی کوں خیر آ ونڄے، ٹھیک نہیں؟ آہدے، سوہݨیا، جے میری لڑکی نوں خیر آ ونڄے، پھر تے ڳل ہی مک ڳئی۔ فرمایا، لے چل مینوں۔ آکھو بادشاہ آکھے، تسی رک جاؤ، ہک میں ویندا، اے اللہ دا فقیر ویندا ہے۔ جیں ویلے درویش ڳیا ہے، ول کے کمرہ کھولے نے، در لہائے نے، آکھو محل شہنشاہ دا اندر جنید دا جوڑا، جیڑھی پلنگ تے کڑی پئی ہے، زنجیر ترٹدے ہن۔ آکھو مئی اٹھدی آئی ہے تے آہدی، السلام علیکم یا جنید۔ قبلہ آکھو جیں ویلے جنید دا ناں لیا، جنید دے پیراں وچوں زمین نکل ڳئی ہے۔ اے تے آہدن بیمار ہے، مگر اے تاں کجھ ٻیا راز ہے۔ فرمیندن، مئی تینوں کئیں آکھے جو میرا ناں جنید ہے؟ آہدی وے جنیدا، اے تاں دیوانے، توں تاں محمدی ہئیں۔ توں تے ایویں نہ آکھ جو کئیں آکھے، جیں تیݙی ݙاچی کوں فلانی منزل توں ولائے، جیڑھا تیݙی ݙاچی کوں ولائی ڳئے، اوہو محمد میکوں سارا قصہ ݙسائی ڳئے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ آہدی وے سوہݨا جنید آ، وے سوہݨا جنید آ، اے میرے والد نوں آکھ، اے میکوں تاں مریندا ہے، میکوں تے پاڳل سݙیندا ہے، میکوں تے جناب والا زنجیراں نال کڑی پئے، میݙے نال تے لڑدا ہے، اپݨے نبی نوں کیوں نہیں آہدا جیڑھا خود کلمہ پڑھا ڳیا ہے؟ توں انہاں نوں سمجھا، اے میں پاڳل ہاں یا ایہے پاڳل تھی ڳن یا ہیندے وزیر بے وقوف ہن۔ آکھو جیں ویلے منظر ݙٹھا ہے بادشاہ قدمیں گر ڳیا ہے، آہدے جنید آ، ہݨ منت لئی ڄل، میݙے سارے روم کوں محمد دا کلمہ پڑھائی ڄل۔ بادشاہ پڑھدے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ٹائم کے توڑی ہے سائیں؟ ہاں سائیں؟ میرے دوستو آؤ، ایں جنید دی ڳالھ سݨوا ݙینداں جو جنید کوں کتھوں ملی۔ چلو 10 منٹ ایہا ڳالھ سݨوا ݙینداں۔ ایں جنید کوں کتھوں ملی؟ ایں جو ایݙا مرتبہ پاتے، کتھوں پاتے؟ قبلہ بغداد شریف دا واقعہ ہے، صیاد غریب ہے، مسکین ہے، ٻچے بکھے ٻیٹھے نے۔ اوئے ہوئے۔ کہیں کنوں ہتھ اݙ کے منگدا نہیں جو میں صیاد ہاں، غیراں دے اڳوں کیویں ہتھ اݙاں۔ مزدوری کیتے کوئی نہیں سݙیندا جو صیاد ایندے کنے کیویں تغاری چواؤں۔ آہدے یار کہیں اݨ سونہے ملک لنگھ ونڄ، جتھاں ٻچیں دا ٹکر تاں بݨ پوشا۔ جݙاں بغداد شہر اچ آئے، ہوکا ودا ملدے، کوئی ہے جیڑھا جنید نال لڑے؟ ہے کوئی جیڑھا جنید نال لڑے؟ صیاد ݙیکھ کے ودا رہ ڳئے سارا ݙینہہ۔ جیں ویلے آخری چوک اچ ڳن، پچھݨا کیتے، یار چھڑا کشتی لڑیندو یا کوئی انعام ہی ہے؟ آکھݨ لڳن، فقیرا، جیڑھا ڈھویج پوسی اونکوں 5000 ݙیسوں، جیڑھا ڈھہا گھتیسی او 10000 گھنسی۔ ول دل اچ فیصلہ کیتس، اپݨے آپ کوں آکھے، صیادا، ایجھے جیوݨ کنوں موت بھلی۔ چلو کئی ݙینہہ سکھ دا ٻچے ٹکر تے کھا ٻہسن۔ آہدے یار میں لڑداں ایندے نال۔ منادی والے کھل پن، فقیر کوئی موت ودی سݙیندی۔ آ فرمائے، میاں تساں ایں ڳالھ کوں چھوڑو، بس میں خود جو آہداں۔ او آہدن چل ساݙے بادشاہ کول۔ بادشاہ کنے جس وقت گھن ڳن، بادشاہ سلامت ݙٹھے، ہاں جی۔ کوئی آیا ہے؟ سئیں او فقیر آیا ہے۔ بادشاہ ݙیکھ کے آکھے، فقیر، اگر کوئی بہانہ بݨایا ہووے ٹکر دا، کوئی سوال دا، تاں وت میرے توڑیں پہنچ ڳیا ہیں، سوال کر، میں ݙیواں۔ تے اونویں اگر موت سݙیندی ودی ہووی تاں وت گھروں رٹھا ودا ہوویں تاں وت رکھ ݙے۔ آپ کھل پن تے فرمائے نے، بادشاہوا، اللہ تیکوں شاہی ݙتی ہے مگر عقل کائنی وی ݙتا۔ میں سائل نی، تیں جیہے تاجور تاں میݙے نانے دے در تے پندے کھڑے۔ تیں جیہے لکھاں تاجور میرے نانے دے دروازے تے پندن، توں میکوں آہدیں میں سائل ہاں۔ وت آکھے موت سݙی ودی، فرمائے نے موت ہی تیرے ہتھ اچ نہیں، موت اللہ دے ہتھ اچ۔ بادشاہ آکھے وت لکھ ݙے یار، لکھ ݙتس۔ 5000 بادشاہ ڳݨ تے ݙتے، اٹھویں ݙیہاڑے آ ونڄیں۔ جݙاں سید صاحب چا کے ٹری آئے نا، گھر ڳیا ہے، گھر والے کٹھا کیتس۔ اے اتنا پیسے ہیوے، ٻاہروں لنگر خانہ بݨواؤ۔ اے درس بݨواؤ، اتنے دی مسجد بݨواؤ، اے تساں کھاؤ، مہمانیں کوں کھواؤ۔ آخری رات جݙاں آئی ہے، اپݨی گھر والی نوں سݙیندا ہے، آہدے، میری گھر والی، میرے یتیم ٻچیں دی پارت ہووی، تیری میری آخری رات ہے، انہاں نوں کسے دے در تے نہ ونڄݨ ݙیویں، کہیں دے اڳوں ہتھ نہ پھیلاوݨ ݙیویں۔ مئی رو کے آہدی ہے، سوہݨیا، میں وی جیندی ہاں، توں وی زندہ ٻیٹھا ہیں، ٻچے کیوں یتیم ہن؟ فرماوݨ لڳا، جیڑھا 5000 لے آیا، میں چوری نہیں کر آیا، میں اپݨی زندگی دا ہک پروانہ لکھ تے ڳیا۔ وے سوہݨیا، او کیویں؟ فرماوݨ لڳا، میری جنید نال کشتی ہے۔ بی بی آہدی، جنید کون ہے؟ آہدے، بادشاہ دا پہلوان ہے، ٻہوں وݙا پہلوان ہے، جیندا ملک دے اندر ثانی کائنی۔ جݙاں میں ویساں، او میکوں ایویں چریسی جیویں شیر ٻکری کوں جھرکیندا ہے۔ آکھو میں کیتا ہے منہ مدینے دو تے آہدی ہے، نانا، شالا امت دی خیر ہووی۔ قبلہ، او جیں ویلے سید ٹریا ہے، ایندا قدم ٻاہروں چاوݨا، بی بی the گھر وچ مصلیٰ وچھاوݨا۔ میرا ربا، میرے یتیماں دی پارت ہووی، شالا کرے میرا گھر والا خیر نال ولے۔ اساں غریب آں، مسکین آں۔ قبلہ، اڳے دنگل لڳ ڳیا، ملہݨ ٻدھی پئی ہے۔ بادشاہ کرسی تے آ ٻیٹھا ہے، وزرا، چمچے کرچے، وزیر مشیر صلاح ݙیوݨ والے۔ اے نال آ ڳن، آہدن، او بادشاہ، او تاں ٹھڳی نظردا ہا۔ او نہیں آوݨا، او تے کوئی فراڈی آ۔ بادشاہ خاموش ہو کے ٻیٹھا ہے۔ سید مجمعے چوں چریندا چریندا جتھے بادشاہ ٻیٹھا ہے، ونڄ کے آہدے، السلام علیکم ورحمۃ اللہ۔ ایمان والے، جݙاں بادشاہ ݙٹھا ہے، کرسی چھڑیندا ہے، نیر وہیندا ہے۔ آہدے، یار غریب، توں تاں کوئی لڄپال جوان ہے، جو میں تے آکھے کݙاں آندے، میݙی میݨہیں کنوں جند چھڑوائی ہے۔ آ فرمیندے، بادشاہ، اساں او ذات سے جیندے نال لیندوں توڑ نبھیندوں۔ بادشاہ پیار کیتس، ٻلہائس، ٻہہ، پاݨی پلائس۔ آکھیس، غریبا، ہݨ توں نہ لڑ، بس تیری کشتی تھی، توں نہ لڑ۔ میں سݨے جنید کلہوکا ٹکر چھوڑی ٻیٹھے، غصے تے۔ توں غریب ہیں، تیکوں مار چھوڑیسی۔ او ڄاݨے میں تیکوں بخشا 5000، توں آکھݨ احسان نہ کر، لوک شکایت کریسی۔ توں اپݨے جنید کوں آکھ تیار۔ بادشاہ آکھے، مراوے چوتے۔ 10، 10 آدمی جنید کوں چوتے تے مرویندے۔ سید پھٹیا پراݨا پٹکا زمین تے لہا کے تے ہوا گھلدی کوں سنیہڑا ݙتس۔ ہائے ہائے۔ جیڑھی مدینے دو ہوا پئی چلدی ہئی، رو کے آہدے، نسیمہ جانب بطحا گذر کن، ز احوالم محمد را خبر کن۔ ہوا چلݨ والی، میݙے نانے کوں ونڄ کے آکھیں، نانا آخری ویلے دیدار کراویں۔ او ایمان والے، نسیمہ جانب بطحا گذر کن، ز احوالم محمد را خبر کن۔ نسیمہ جانب بطحا گذر کن، نسیمہ جانب بطحا گذر کن، ز احوالم محمد را خبر کن۔ اے ہوا مدینے ونڄݨ والی، جݙاں یار دے در توں گزریں، ایہے ساݙے سنیہڑے وی ݙیویں چا۔ گذر کن، ز احوالم محمد را خبر کن، ز احوالم محمد را خبر کن۔ نسیمہ جانب بطحا گذر کن۔ میرے پیارے عزیزو، پیارے، جݙاں ایہا ہوا قسم رسول اللہ دی باب مجید کنوں لنگھدی ہوئی، مواجع شریف کنوں گزردی ہوئی، ڄالیں کوں بوسے ݙیندی ہوئی، تے باب جبریل توں ونڄ لنگھدی ہے۔ انہیں دوستیں کنوں پچھ جنہیں او ٹھنڈی ہوا جھٹی ہے، انہیں کوں پتہ ہے جو کیسی ہوا ہے۔ قبلہ، جیں ویلے سید صاحب تیار ہو ڳیا، قبلہ جیں ویلے پیڑے چایا ہے، غصے کنوں جناب والا جنید دی اکھیں وچوں خون ہے۔ جیں ویلے پیڑے چایا ہے، بادشاہ دے پہلوان کوں ہتھ ݙتے سید، ایویں سلامی جو ݙتی ہے، جنید کاوڑ کنوں جو پکڑیا ہے، انگلیں کڑ کڑ کریندیاں ڳئے۔ سید آہدے جنید، خیال کریں، او متاں لاوارثا سمجھ کے ماریں، میݙا وارث میݙا نانا محمد۔ خیال کریں یار، میݙے ٻچے بکھے ٻیٹھے ہن، میں سید آں، میں تے ٻالیں دے ٹکر دا بہانہ بݨا کے آیاں۔ قبلہ جیں ویلے سید ݙسائے، جنید دی کوک نکلی ہے، آہدے سیدا، میکوں برباد کیتا، میکوں خبر ہوندی توں رسول دی آل ہیں، میں کݙاں چوتا مار کے آواں۔ میں منہ کر ونڄاں، مگر تیݙے سامݨے برابری وچ نہ آواں ہا، جو تیݙے نانے کوں میں کیڑھا منہ ݙکھیساں۔ میرے پیارے، میرے دوستو، آؤ، جس وقت آپ فرمائے، جنید بغدادی عرض کردا ہے، سوہݨیا، میں لڑیندا آیا ساں۔ یا رسول اللہ۔ زندہ باد علماء اہل سنت، مشائخ اہل سنت، عوام اہل سنت، مذہب اہل سنت۔ جنید بغدادی اشارہ کیتے، لت ودھائی ہے، سیدا ہݨ جھٹ چا مار۔ میں کنڈ ݙیواں، پنج پہلے گھن ڳئی، پنج ٻیا گھن ونڄ۔ تیݙے ٻالیں دا ٹکر بݨ ونڄے، میں ڄاݨاں تیݙا نانا محمد ڄاݨے۔ ایمان والے آکھو، جیں ویلے جنید بغدادی کوں جھٹ سید ماری آئے، جنید کنڈ چا ݙتی ہے، سید جناب والا سینے تے سوار ہو ڳیا ہے۔ آ کے لوکاں چا لیا ہے، نعرے لڳے ودن، زندہ باد، زندہ باد۔ آہدن بادشاہ دے پہلوان کھا تے حرام کیتا ہے۔ بادشاہ ٹردا ڳیا ہے، جنید اٹھی تیکوں ول لڑاواں، یار تیکوں مندریا ہوسے چا۔ رو کے آہدے وے نادان بادشاہ وا، میں ڈھویجݨ کنوں نی روندا، میں روز والے ڈھاوݨ کوں ٻیٹھا روناں۔ جے میکوں خبر ہوندی ایݙے ڈھویجݨ وچ مزن، کݙاہیں ڈھاواں نہ ہا، رت نت ڈھویندا رہ ونڄاں۔ او کیویں؟ آہدے میکوں قسم ہے اللہ دی وے بادشاہ وا، اڄاں میݙی کنڈ زمین تے پچھے ڳئی ہے، روضے والے محمد پہلے میکوں شکل ݙکھائی ہے۔ فرمائے جنیدا، لوں لوں وچ جند ہوئی، او توݨی جنت کائنا ویساں، جے توݨی تیݙا ہتھ پکڑ نال نہ نیساں۔ اوݙوں سید مونجھیں توں لتھا ہے، فرمایا یار میکوں لہاؤ، پہلے ہوں کنے ویندوں جیندے ہتھ ہتھ ݙتے سے، او رووے اساں کھلوں، اے ڳالھ نی جڑدی۔ آپ لتھے آئے، فرمیندن جنیدا، متاں آکھیں کنڈ ݙتم تے ملیا کجھ نہ، آ لڄپال پریتاں نوں توڑدے نہیں۔ او جیندی ٻانہہ پھڑدے اونوں چھوڑدے نہیں۔ آؤ جنید آؤ، متاں آکھیں شاید لاوارثا تھی تے کنڈ ݙتم، آ تیکوں ہتھ نانے محمد دے ہتھیں ݙتی ونڄاں۔ پیارے، صرف 2 منٹ، سرکار دا نعت خوان، فقیر دا ساتھی۔ صرف 2 منٹ او پڑھسی تے اپݨے ٹائم وچ گنجائش کر کے میں ݙیندا پیاں۔ بہرحال تساں وی کجھ نہ کجھ مہربانی ضرور کریسو، ہاں نا؟ سریں آلے تے آوازیں والے تے جادو صابری صاحب قبلہ ٻیٹھن۔ اے جناب ساوی دستار، صافہ جیڑھا گھن کے آیا ٻیٹھے۔ اے۔